اے دنیا کجھ کائنی بے وفا، پیسہ بے وفا، دھن دولت بے وفا، سب کجھ اتھائیں رہ ویسی۔ اڄ اساں سوشل میڈیا تے آ تے کہیں دھی بھیݨ کوں ننگا کرینے ہیں، اوکوں بے ہودہ ڳالھیں کرینے ہیں، لائیو سامݨے ٻہہ تے ایہو سویاں ڳالھیں کرینے ہیں۔ اللہ دی قسم، اساں ݙیکھوں تاں ساݙے ضمیر کوں جھنجھوڑن، رووݨ آ ویندے۔ میݙے بھراوو، مرݨا اتھے نہیں رہوݨا، قبر اچ ویسو تاں پتہ لڳسی۔ قبر اچ ویسو نا، ول پتہ لڳسی، ہاں، کیا کرتے ہیں۔ اڄ کہیں دی دھی بھیݨ کوں نچیندا کھڑیں، کل تیݙی دھی بھیݨ تے وقت آ ڳئے تاں ول؟ شرم کرو، ݙو پیساں دی خاطر۔ اے سئیں ٹک ٹاکر ہے، یوٹیوب، اے کوئی ناں ہے؟ مسلمان بݨو۔ کوئی آکھن فلاں دا پتر ہے حافظ قرآن ہے، فلاں دا پتر ہے نمازی ہے، مزہ تاں تاں آندا ہے۔ ٹک ٹاکر نہ آکھن اے نمازی ہے، اے قرآن۔